اسان جون وايون اسان جون واڻيون پڙهڻ جي فرصت اوهان کي ناهي. اسان جون وايون اسان جون واڻيون پڙهڻ جي فرصت اوهان کي ناهي. اسان جي رت سان لکيل ڪهاڻيون پڙهڻ جي فرصت اوهان کي ناهي. اوهان جي خنجر جينوڪ اسان جا لکيل اسان جي ڪهاڻي آهي. اسان جا فاضل نواز عاشق اچي پڙهو سرفروشي ڇا آهي. اوهان جي من تي ميرا ڏاڍو اوهان جو سينو شفاف ناهي. پري جا منظر پڙهڻ ۾ ڌنڌلا اوهان جي عينڪ به صاف ناهي. مقتلن جي مقتلن جي ڀتن جي ڀر ۾ اچي پڙهو ڪجهه جناب ويجهو قيامتن جي گهڙي به ويجهي اوهان لئه آيو عذاب ويجهو اوهان لئه آيو عذاب ويجهو. چئو اوهين ٿا اڄ سنڀارا جو دنيا ۾ ڪو به ناهي چئو اوهين ٿا دوست دارا جو دنيا ۾ ڪو به ناهي چئو اوهين ٿا چين وارو ڪتاب ڳاڙهو به ڳالهه ٿي ويو چئو اوهين ٿا چي گويرا به ڪوئي گذريل ڪالهه ٿي ويو ٻڌو نه ٿا جا ڳالهه ڳاڙهي فرات جي اڄ نندي ڪري ٿي ڪوهلو کان قنڌار تائين شروع ٿيل نئين صدي ڪري ٿي پر ناهي سبق پروڪو صفا ساڳيو نصاب ويجهو قيامتن جي گهڙي به ويجهي اوهان لئه آيو عذاب ويجهو اوهان جي اوبر اوهان جي سوبر اسان جي بک کان ڀلي نه آهي اوهان جي اوبر اوهان جي سوبر اسان جي بک کان ڀلي نه آهي گرهه جا گولا ڪڏهن به بڻجي اسان ڪا جهولي جهلي نه آهي انا کي جيڪو فنا ڪري ٿو اگهائي سامراج انهي جي عرضي جتيون گسايو روز گيسيون ڪريو ٿا صاحب اوهان جي مرضي اسين غلاميء کي گار سمجهون اهو اسان جي ضمير ۾ آ اسين غلاميء کي گار سمجهون اهو اسان جي ضمير ۾ آ بتن جي اڳيان جهڪڻ جبينون اهو نه سنڌ جي خمير ۾ آ اسين جي آهيون خوديء کي ويجهو انهيء کي آهي خدا به ويجهو قيامتن جي گهڙي به ويجهي اوهان لئه آيو عذاب ويجهو. زبردست يار. جڏهن هي سرندو صدا بڻيو ۽ سندس چپن تي سوال آيو. جڏهن هو سرندو صدا بڻيو ۽ سندس چپن تي سوال آيو ڏياچ بڻجي سر ڏيڻ جو تڏهن نه ڪنهن کي به خيال آيو تڏهن هو آکيو اهو چارڻ چنگ وڙهندي سا جنگ ڏسجو چنگ وڙهندي سا جنگ ڏسجو هن لکيو هو رات جو ٿي ليڙون ليڙون لباس ويندو هن چيو هو باک ڦٽندي هن چيو هو باک ڦٽندي هن لکيو هو صبح ٿيندو سکين ۽ ساٿين اکين جي آڏو ڪري ورتو سو ڪتاب ويجهو قيامتن جي گهڙي به ويجهي اوهان لئه آيو عذاب ويجهو. وطن جي ڪوئي وجود ۾ ڄڻ سمنڊ جو طوفان ڇلي رهيو آ، ٻڏڻ تي آهن اوهان جا ٻيڙا، اوهان جو ساحل لڏي رهيو آ. ٻڏڻ تي آهن اوهان جا ٻيڙا، اوهان جو ساحل لڏي رهيو آ. طاقتن جي انڌن ڪميتن متان سواري قادر ناهي، لغام ۾ ناهن هٿ اوهان جا، رڪاب ۾ يار پير ناهي. اوهان جون اکيون انگن ۾ آهن، ڏسو هي ماڻهو لکن ۾ آهن. اوهان جون اکيون انگن ۾ آهن، ڏسو هي ماڻهو لکن ۾ آهن، حساب چڪتو ڪري وٺڻ لئه پنوار سارا پٽن ۾ آهن، هي رات ڪاري لڙي ٿي هاڻي، اچي ٿو يوم حساب ويجهو، قيامتن جي گهڙي به ويجهي، اوهان لئه آيو عذاب ويجهو، اوهان لئه آيو عذاب ويجهو.